یورولموشام، یورولموشام گزمه‌لیکه ایاق یوخ، چوخدور سؤز آمما ائشیدن قولاق یوخ. هر نمه خوش گونلریمیز قوتاردی، کتده داهی آغاج مینیب قوواق یوخ. کت بوشالیب بس کی کؤچوبله کتدن، هر ائوده دؤرد-بئش نفرین سایاق یوخ. کلبه‌بارات چؤلون بیر آخدی گئتدی، سووارماغا چؤلده سوی و بولاق یوخ. سئل تکی کتدن گئدیر جاوانلار، تورپاغا تک قاباقلارین بوغاق یوخ. قدیمکی آروادلار اؤلوب قوجالدی، قدیمکیلر تکی چؤرک یاپاق یوخ. کت تویونون رسمی چیخیبدی یاددان، گلین باشیندا قیرمیزی دوواق یوخ. بایرام اولاندا بیز ناقات خوش ایدیک، سورفا سالاک نومورتا زاد بویاق یوخ. سورغا بیچردی خندمه آغ چادیر، خندم اؤلوبدو، سورغادان سوراق یوخ. دامدا داهی اذان سسی گلمیر، میرزه‌علی ممد دده‌سی بوداق یوخ. تورک دیلیمیز اوزاق دوشوبدو بیزدن، هر نه کی اوندورم دئیم اویاق یوخ. چوخ تکم و هئچ کسی ده تاپمیرام، یاردیم اولا، تورک دیلی ساخلایاق یوخ. محقق عؤمرو اوزولر بو یولدا، تورک دیلینه اورک یانان تاپاق یوخ.